دا نحو۔ روح قبض کرݨ واسطے جیلے نحو تے نحو آسی نا، ایویں فرشتہ نحو رکھیسی، رکھیندے ہی اوندے قبضہ اوندے جسم تے آ ویسی، ہک مہر زبان تے، تاکہ چیخ نہ سڳے، اے نہ آکھے، "اے جبریل میکوں، اے عزرائیل عذاب ݙتی ویندے۔" ہک زبان تے مہر، ہک لتاں تے مہر، اٹھی تے بھڄ نہ سڳے۔ اللہ اکبر۔ ورنہ جیوتی درد ہوندے نا موت دے وقت، اگر ایکوں لتاں تے مہر نہ ہوندی، اے 500 دی سپیڈ تے بھڄے ہا۔ اور اے کہیں دے ہتھ وی نہ آوے ہا۔ اتنی تکلیف، اتنی درد، پہلی مہر لتاں دے اتے تاکہ بھڄ نہ سڳے، ݙوجھی مہر زبان دے اتے تاکہ اے ݙس نہ سڳے، تریجھی مہر ہتھاں دے اتے، کہیں جائے ہتھاں نال لوگاں کوں مارݨ نہ پووے، ورنہ اپݨا منہ نوچ نوچ تے کچل کر ݙیسی۔ اتنی شدت ہوندی ہے، سر درد پووے نا بندہ متھے تے ہتھ مریندے یا ٻئے نال لے کوں ہتھ پیر مریندے۔ جتنی وجود اچ تکلیف ہووے، اتنا بندہ ہتھ پیر چلیندے۔ ترے ترے بندے لتاں دے ہتھ پھدی ٻیٹھے ہوندن۔ اگر اے مہراں نہ لڳدے نا، اور جتنی تکلیف شروع تھی، سݨو غور نال، ترے مہراں لڳدن، جیلے نحو تے نحو آندے، کیݙے ڳئے سارے؟ جیلے نحو تے نحو آندے، پتہ کیا تھیندے؟ پہلا منظر جبرائیل، عزرائیل نظر آندے۔ ݙوجھا منظر ایویں آسمان تک نگاہ ویندی ہے، تلوں تحت الثریٰ تک نگاہ ویندی ہے، پردے۔ ہݨ تاں اکھ اٹھدی، نقشہ یاد کرو نا، اکھ اٹھدی ہے تے صرف آسمان نظر آندے نا۔ جیلے نحو تے نحو آسی، پہلے عزرائیل نظر آسی، فرشتے نظر آسن روح قبض کرݨ والے، اوندے بعد پورا سسٹم کھل ویسی، اتے بھی تلے بھی۔ ہک سائیڈ تے اس لکھے ہوسن گناہ، ݙوجھے سائیڈ تے ہوسن نیکیاں۔ ہک ڳالھ واسطے پورا نقشہ تہاݙے دماغ وچ پاوݨ دی کوشش کریندا ٻیٹھاں۔ اللہ دے واسطے ایں نقشے کوں پہلے رکھو دماغ وچ، تاکہ نہ کوئی خطا تھی سڳے، نہ کوئی گناہ تھی سڳے۔ اے نقشے بھلݨ دا آپاں بے باک تھی ڳئے ہیں نا۔ اے دماغوں نقشے نکلݨ دے مرضی دے آپاں چل پئے ہیں۔ جیلے ایویں نگاہ اٹھسی، نیکی نظر نہ آسی تے گناہاں دا انبار نظر آسی۔ ول پتہ کیا آکھیسی؟ سݨو غور نال، پتہ کیا آکھیسی؟ پہلی آواز کڈھیسی جیڑھی بندے کانا سݨسن، مگر چیخسی، قرآن پیا آہدے۔ آیت پئے سݨنا، غور کرو۔ بندے کانا سݨسن آواز کوں، مگر اوندی غوں غوں غر غر بندے سݨدن اکثر۔ او آواز ہوسی، کیا آکھیسی؟ فیقول رب لولا اخرتنی، مولا، کجھ دیری فرشتے کوں واپس نہیں کریندا؟ سݨو غور نال، فیقول رب لولا اخرتنی الی اجل قریب، باری تعالیٰ ایویں کجھ وقت واسطے مہلت نہیں ݙیندا؟ عزرائیل کوں تھوڑا جیہا روک تے پچھاں کر چا، زیادہ نہیں، تھوڑا جیہا وقت میکوں ݙے چا۔ اللہ فرمیسی، کیا کرݨے ایں وقت تے؟ 70 سال تیکوں تھوڑے ہن؟ 70 سال تیکوں تھوڑے ہن؟ ہݨ توں پیا منگدیں تھوڑا جیہا وقت، ایں تھوڑے وقت اچ کیا کریسیں؟ میں روک ݙینا، عزرائیل کوں ذرا پچھاں تھی کھڑدے، تھوڑا جیہا وقت میں تیکوں ݙے ݙینا، کریسیں کیا؟ آہدے جیڑھا وقت ݙیسیں نا، جیڑھا ہݨ تھوڑا جیہا وقت ݙیسیں، میں ایویں سیکنڈ دے وچ اٹھساں، فاصدق واکن من الصالحین، میں بھڄ تے سجدہ کریساں تے صدقہ ہی کر ݙیساں۔ اتنی مہلت ݙے چا کہ میں تیکوں سجدہ کر گھناں، اتنی مہلت ݙے چا کہ میں ساری جائیداد صدقہ کر گھناں۔ ایویں ہݨ سوچݨ دی ڳالھ ہے، جیڑھا وقت منگسی تڑپ تڑپ تے، اڄ او ملا پئے۔ اٹھو، سجدہ ہی کر گھنو تے صدقہ ہی۔ قرآن دی ڳالھ تاں منی ٻیٹھے وے۔ او میں کوئی شعر تاں نہیں پڑھا تے تساں چپ کر تے ٻہہ ڳئے۔ میں آیت پڑھی، منی ٻیٹھے وے نا۔ جیڑھا وقت بھیک منگسی چیخ چیخ تے، تھوڑا جیہا وقت ݙے چا، ایں فرشتے کوں پچھاں ہٹا، کیا کراں؟ میں بھڄ تے تیکوں سجدہ کراں اور مال صدقہ کراں، اکن من الصالحین، تاکہ میں تیرے صالحین وچ شامل تھیواں۔ آواز آسی، لن یؤخر اللہ نفسا اذا جاء اجلھا، ہݨ تیرا وقت ختم۔ ایویں ذرا سوچو، 10 سیکنڈ واسطے سوچو، میں گھنٹو۔ سبحان اللہ۔ اوں وقت بھیک منگݨ کنوں پہلے اڄ او سجدہ نہ کر گھنوں، اڄ او صدقہ نہ کر گھنوں۔ نحو تے نحو آیا، نہ سجدہ سجدہ راہسی، نہ صدقہ صدقہ راہسی، نہ توبہ توبہ راہسی، نہ معافی معافی راہسی۔ سارے پیکج ہݨ موجود ہن۔ ہک توبہ یار ملا ݙیسی، کیا خیال ہے تہاݙا؟